السلام علیکم دوستو، کیا حال ہے جی؟ دوستو، اڄ گندم کاشت کریندے پئے ہیں دوستو، تے میں آکھیا اڄ بھراواں نال ویڈیو اے وی شیئر کروں چا۔ تے کتیں لڳ ڳئی ہے، تے میں آکھیا اڄ اپݨے شہر دے وچ اڄ بسم اللہ کر کے پہلی پہلی ابتدا اساں کریندے پئے ہیں گندم رلاوݨ دی۔ جی دوستو، ݙیکھو میں روݨی کونہ کیتی، بارش آئی ہے، بارش دے نال اڄیں گزارا ہے۔ امید ہے کہ ڄم آسی کݨک، نہیں تاں وت اس کوں توں پاݨی لیساں دوستو۔ تے میں آکھیا دوستاں نال شیئر کروں چا۔ جی دوستو، دعا کرائے۔ جی دوستو، اے ݙیکھ گھنو، اے بیلارس 4x4 دی اڄ پرفارمنس ݙیکھ گھنو۔ اے بیلارس ہے 4x4۔ جی دوستو، ماشاءاللہ، اے 2 سال پہلے اپݨا ٹریکٹر گھدا سے، 4x4، 820، بیلارس 820۔ اڄ دوستو، اڄ بیلارس 820 the performance ݙیکھ کے ݙسائے، کمنٹ کرائے کہ 820 کیویں ہے۔ کیا بات ہے، ماشاءاللہ، بہت زبردست گݙی ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ دوستو، کمنٹ لازمی کرائے، گݙی کیویں ہے؟ کیا بات ہے۔ پہلی سیں ݙتی آندی ہے، یقین کرو کہ بندہ پہلی سیں چ زمین وچ کھبدا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ ماشاءاللہ دوستو، اے میݙا بھانجا وی ہے ملک زہیب، تے میݙا داماد وی ہے دوستو۔ اللہ پاک اوندے نصیب کرے ٹریکٹر۔ 2 سال پہلے بک کرایا سے، اس ٹائم تاں اے ساکوں سستا مل ڳیا ہئی، 32 لکھ اچ ملا ہئی۔ ہݨ ماشاءاللہ اس گݙی دی قیمت 1 کروڑ روپیہ ہے۔ اس ٹائم سستا دور ہے، جݙݨ گھن گھدا سے۔ ماشاءاللہ ہݨ تاں 1 کروڑ والی گݙی ہے۔ جی دوستو، اے صرف اس ٹریکٹر تے اساں اپݨا کم کریندے ہیں، کرائے دا کم اساں اس ٹریکٹر تے کونہ کریندے، بالکل ہی صرف اپݨا کم کریندے ہیں۔ تے ماشاءاللہ بڑا مزہ کریندا ہے، ڈیزل دا خرچہ گھٹ ہے۔ تے 1 ایکڑ کوں اے سیں تے 12 توں 13 منٹ لڳدن۔ 12 توں 13 منٹاں چ اے سیں ݙے ݙیندا ہے۔ ایندی ہلیاں وی تاں زیادہ ہن نا، پاور وچ اے زیادہ ہے۔ اے جے سیں تے ودا ہے، ݙوہر ریسوں ایکوں۔ جی دوستو، کمنٹ کریسو، ویڈیو دا مزہ آسی انشاءاللہ، ݙیہدے اس گݙی دا ہی مزہ آسی۔ اے چلدی آندی ہووے گݙی، یقین کرو کہ رعب والی گݙی ہے، پتہ لڳدا ہے بھئی کوئی گݙی ہے۔ جی دوستو، ماشاءاللہ، اے تساں ݙیکھ گھنو، اے میݙا 5 کنال 4 مرلے دا ٹوٹا ہے تے پورے 8 منٹ لائن ٹریکٹر۔ 8 منٹاں دے وچ 5 کنال کوں اس پسیدی سیں ݙتی ہے چا۔ تے کھڑی سیں تے تاں لائی ٹائم گھٹ لڳݨا دوستو۔ اے ݙیکھو دوستو، 8 منٹاں دے وچ، 8 منٹاں سیں آئی ہے۔ جی دوستو، ماشاءاللہ پرفارمنس ݙیکھو، 5 کنالی 8 منٹاں سیں ݙتی پسیدی۔ ہݨ کھڑی سیں تے ٹریکٹر آسی۔ جی دوستو، 9 منٹ، 9 منٹاں دے وچ مکمل سیں آ ڳئی ہے تے اے ہݨ ݙوہر تے ٹریکٹر آندا پئے۔ مل تے اڄ کل واراں نہیں کھاندے بھائی جان۔ اڄ کل ساݙے کول 3500 روپے گھنٹہ ہے، 3500 روپے گھنٹہ چھوٹے ٹریکٹر دا۔ تے اے ماشاءاللہ ببر شیر ٹریکٹر ہے۔ اے ہݨ ݙیکھو کہ اے ہݨ ݙوہر تے ولا آندا ہے۔ سیں جیڑھا ہے نا، اے اس 9 منٹاں چ ݙتی ہے۔ اے ہݨ ݙوہر دے کھڑے دے ہیں۔ ہݨ گیئر ہی ماشاءاللہ وݙا لایس۔ ہݨ وݙا گیئر لایس، ݙوہر ہے نا۔ جی دوستو، اے ݙیکھو زمین کوں کیویں پاݨا بݨایا، کیا بات ہے۔ حالانکہ شام the time ہے، میں کہ شامی اس دی کاشت کریسوں۔ جی دوستو، ݙو پھیرے راہندن ٹوٹل۔ 4 منٹ تھی ڳئن ݙوہر کوں۔ ہݨ گیئر ہی وݙا لڳا ودے ماشاءاللہ۔ ماشاءاللہ دوستو، ہک چکر ٻیا آسی ٹریکٹر دا، ہک چکر آسی۔ جی دوستو، اپݨا کمنٹ کر کے میکوں لازمی ایندی پرفارمنس ݙسائے۔ اے ہݨ آخری چنڈ ہے جیڑھی ٹریکٹر ایہو کریسی۔ جی دوستو، 15 منٹاں دے وچ 5 کنال کوں ݙوہر ݙے ݙتی ہے ٹریکٹر۔ 15 منٹ، 19 سیکنڈ، 20 سیکنڈ، 16 منٹ کر ݙیو۔ بھائی جان، 16 منٹاں دے which performance آپ ݙیکھ گھنو کہ 16 منٹاں دے وچ اس 5 کنال 4 مرلے کوں ݙوہر ݙتی ہے ٹریکٹر۔ اے مکمل ویڈیو بݨی پئی ہے میرا بھائی، مکمل ویڈیو بݨائی ہے۔ بھئی ݙیکھݨ کتنا ٹائم لڳدا ہے، اے ٹائم چیک آپ کر گھنو بھائی جان۔ 16 منٹ بھائی جان، 16 منٹاں دے وچ جیڑھا ہے نا، ٹریکٹر 16 منٹ لین ݙوہر ݙتس چا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی دوستو، جی دوستو، 16 منٹ۔ جی دوستو، سارا ٹوٹا رل ڳئے۔ ٹھیک ہے دوستو، اوکے، ملسوں وت کل ہک ٻئی نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔